هڪ بار ستگرو گرو تيغ بهادر صاحب جي نائين پاتشاهي هڪڙي شهر ويا. سنگت انهن کي روڪيو ڪي اچو سائين درشن ڏيو، هتي اچي ڪري ڪيرتن ڪيو. سنتن چيو ٺيڪ آ، سڀاڻي توهان جي شهر اينداسين ڪيرتن ڪرڻ جي لاء. سيوادارين تياري ڪئي، هڪڙي جي گهر ويا پريميء جي، اتي ڪيرتن شروع ڪيائون. هاڻي ڪيرتن ڪندي ڪندي انهن کي پياس لڳي، اڃ لڳي، انهن چيو ڀئيا ڪوئي جل پياريو. هڪڙو سيواداري ترنت گلاس کڻي آيو، اچي ڪري ستگرن جي سامهون رکيائين، چي سائين جل پيئو. جيئن ئي سنتن جل پيتو ته پاڻي کارو هيو. چئو هري رام. کارو پاڻي، لوڻ وارو. شڌ نه هيو، صاف نه هيو. ستگرن چيو ڀائي هي جل ته کارو آ. اچي ڪري گهر وارا چوڻ لڳا ها سائين اسان جي گانو ۾ انيڪ کوهه آهن، انيڪ کوهه، پر سڀ جا سڀ جيڪي کوهه آهن انهن ۾ پاڻي کارو آ. ڪنهن ۾ به پاڻي صاف، شڌ، شيتل ڪونهي، مٺو جل ڪونهي. سڀنين ۾ پاڻي ڇا آهي؟ کارو آ. اري ته توهان سڀ کارو پاڻي پيئندا آهيو؟ چيائين ها سائين اسان کي ته عادت ٿي وئي آ، روز روز پي پي ڪري هاڻي کارو نه لڳندو آ. توهان جي آگيا هجي ته اسان توهان جي لاء ٻئي نگر ۾ وڃي ڪري ٿورو جل ڀري اچون، مٺو پاڻي. ستگرن چيو نه نه ڪوئي ضرورت ناهي ڀائي، ڪوئي ٻئي گانء وڃڻ جي ضرورت ناهي، هڪ ڪم ڪيو، هڪڙي سيوڪ کي هيڏي موڪليو. سيوڪ آيو، جي ستگرو. ستگرن سمجهايو، چيائين جيڪو سڀنين کان پاسي ۾ کوهه آ نه، اتي وڃ، هڪڙي بالٽي کڻي ڪري. جي سائين. ۽ کوهه جي سامهون بيهي ڪري، کوهه جي ٻني تي، بارڊر جيڪو هوندو آ، مٿي بيهي ڪري، 15 منٽ وڃي ڪري پرڀوء جو نام جپي ها. سچي گهٽنا، ڌيان سان ٻڌجو ڀائي. چئو هري رام. ڪجهه دير وڃي ڪري اتي پرڀوء جي نام جو سمرن ڪري ها، نام جپي ها. نام ڏنو ستگرن سيوڪ کي، وڃ هي نام پرڀوء جو جپي ها. رام رام 15 20 منٽ بيهي ڪري اتي جپي ها. جي سائين پوء ڇا ڪيان؟ چي پوء جيڪو خالي بالٽي کڻي ٿو وڃي، اهو کوهه ۾ وجهي ڪري پاڻي هن ۾ ڀري اچجان. جي سائين. ويو سيوڪ خالي بالٽي کڻي ڪري ويو، 20 منٽ ان رام نام جو ڪيرتن ڪيو اتي بيهي ڪري ۽ اهو بالٽي جيڏي مهل کوهه ۾ وڌئين جل ڀري ڪري ستگرن وٽ حاضر ٿيو. سڄي سنگت ويٺي هئي. ستگرن چيو هاڻي هن مان هڪ گلاس اسان کي ڀري ڏي باقي سڄي سنگت ۾ باٽي ڇڏيو جل. سڀنين سنگتن کي گلاس ۾ جيڏي مهل جل مليو پاتر ۾ ستگرن اهو جل جيڏي مهل پيتو ته اهو جل جيڪو هيو انهي کوهه جو مٺو نڪتو پاڻي. چئو هري رام. سڀنين تاڙيون هلايون، سڀ جئه جئڪار ڪرڻ لڳا ستگرن جي. ستگرن چيو، بس اها ئي ته غلطي تا ڪيو ڀئيا، مهيما اسان جي ناهي، مهيما ته پرڀوء جي نام جي آ. چئو هري رام. هي جل جاتي ايڏو کارو هيو، ڪجهه دير وڃي ڪري ان ڀڳت ڀڄن ڪيو ته جل جيڪو آ شيتل ٿي ويو. اري پيارا، اسان جو من به ڏاڍو خراب لڳل پيو آ، ٿوري دير روز اگر اسان ڀڄن ڪيون ته اسان جو من به جيڪو آ شيتل ٿي وڃي. صاف ٿي وڃي. چئو هري رام. ڪيڏي نام جي مهيما آهي. پر اهو ئي نام اسان کي سهج ملندو آهي، ڦوڪٽ ۾ ملندو آهي، پر قدر نه ڪندا آهيون. چئو جي شري ڪرشن. اهو ئي ڀڄن اسان کي، اهو ئي ستسنگ اسان کي سهج ۾ ملندو آهي، پر اسان قدر نه ڪندا آهيون. قدر ڪيون ڀائي. ڪيڏي مهل پرڀو ڪيئن راضي ٿي وڃن ڪوئي سمجهي نٿو سگهي.